السلام علیکم، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیریت ہے؟ میرا نام محمد تنویر تے تساں ݙیہدے میرا یوٹیوب چینل سپر ایڈیٹ۔ تے امید کراں سارے بھرا خیر خیریت تے فٹ فاٹ ہوسو۔ اللہ دے کرم تے فضل نال اڄ دا ولاگ کرنے ہیں شروع۔ اڄ دا ولاگ کرنے ہیں شروع۔ ماشاءاللہ ٻہوں پیارا پیارا ماحول، وی آئی پی ویدر ݙیکھ گھنو۔ تے ماشاءاللہ گاؤں دا ماحول زبردست اڄ زبر۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے ولا کرنے ہیں ویڈیو شروع۔ اڄ میں ہک کم کریندا ودم، میں آکھیا کیوں نہ اپݨے بھراواں دوستیں کوں او کم وی ݙکھاؤں۔ تے میں شرٹ وغیرہ وی بالکل گھٹی گھٹی پاتی کھڑاں، پاتی مشکل نال کھڑاں، کیونکہ میں ایہو جیہاں کم کریندا ودم جیندے کنے بغیر شرٹ یا بنین نال کم نہ تھیندا ہئی۔ تے ایں پاسوں تہاکوں ݙسدی پئی ہوسی ٹینکی۔ خیر، فرنٹ کیمرہ نال صحیح نہیں آندی، میں بیک کیمرہ۔ تے ویور، فائنل اے ہے ساݙی ٹینکی، اے ڈبہ خالی، اے پاݨی کھاݙا، اے پاݨی دے وچ اے سپرے۔ سپرے کیڑھی ہے، میکوں تاں ناں نہیں آندا، اݨ پڑھ بندے سے، تساں پڑھ کے چیک کرائے ایݙو وی۔ تے مرینے ودے ہیں اڄ سپرے ایں جھنجھݨ کوں۔ جھنجھݨ the video میں پہلے وی یوٹیوب تے ݙتی وداں، تے جئیں ٹائم تک نہیں ݙٹھا، او وی ونڄ کے لازم ݙیکھ گھنو۔ تے اڄ ماحول ہے جیڑھا ماشاءاللہ ٻہوں، ٻہوں، ٻہوں وی آئی پی تے گڈ اچھا لڳدا پیا۔ ات واسطے ماحول ٹھڈا ہئی، میں کہ سپرے مار گھناں۔ تے اڄ تہاکوں ݙکھیندے ہیں کہ دیہات دا ماحول کس طرح ہوندے تے سپرے کس طرح مریندی ہے اس ٹینکی دے اُتے۔ ایں ٹینکی دا تہاکوں میں ٹوٹل ریویو پہلے ݙے گھناں۔ اے ڈھک ہے، اے وی ڈھک ہے۔ اے ڈھک ہوندے بیٹری واسطے۔ ایندے وچ جا ہوندی ہے، مطلب بندہ دستی بیٹری رکھ سڳدے۔ اے میں تہاکوں ݙساواں، او بیٹری، اے او ٹینکی ہے جیڑھی چارج تھیندی ہے، مطلب اے پٹرول تے نہیں چلدی، کشا تے نہیں چلدی، اے روزانہ چارج تھیندی ہے۔ تے ول اس سائیڈ تے نا جیڑھا اے ہے، اے ہی وے، اے پاسا ہے پاݨی بھرݨ والا۔ ایندے وچ پاݨی ہے، جالی لڳی ہوئی ہے صاف، تاکہ کرے کرے ویندی ہے۔ تہاݙے سامݨے اے وچ کچرا شچرا آیا کھڑے، اے صاف کریندے پئے۔ او کچرا شچرا نکھتا پیا تاکہ ایندے جیڑھیاں نوزل تے جالیاں وغیرہ ہوندیاں انہاں دے وچ اے نہ ونڄے۔ تے میں ڈھک ݙیوݨ پئے ڳیا، ڈھک کے لا گھنوں۔ تے ہݨ تہاکوں میں ݙینا ایں ٹوٹل the review ٹینکی دا۔ پہلے ݙیکھ گھناں تے ول اڳوں شروع کریسوں کہ کس طرح ہی ویڈیو بݨیندی ہے۔ مطلب ویڈیو بݨیسوں تے ول نال نال تہاݙے شیئر کریسوں۔ تے ایں ٹائم تک جئیں ساݙا چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو۔ تے یار کوئی ڳالھ اساں کنے اچی جی کیتی ونڄے تے معذرت، اساں نویں یوٹیوبر ہیں۔ تے اوں چیز دی معذرت، ایڈیٹنگ تے فل کوشش کروں کہ کوئی ڳالھ مطلب کہ ایکسٹرا نہ ونڄے۔ تے لیکن اگر آ ونڄے تے اوندی میں معذرت ایڈوانس کرنا پیا، معذرت۔ تے ہݨ ڄلو تہاکوں ٹینکی the review ݙیندے ہیں۔ تے اس سائیڈ تے ہن ݙو بٹن، اے ݙیکھو میں ہݨ اے پریس کریساں چلݨ پئے سی، اے تہاݙے سامݨے چلݨ پئے ڳئے۔ ول اے ہے ایندے نال تیز چلدی ہے۔ تے اے پتہ نہیں کیا شے دا بٹن ہے، اے میکوں وی نہیں پیا سمجھ آندا۔ اتھوں اے تھیندے وچ چارج، اتھوں اے چارج تھیندے، اے ایندا بٹن ہے۔ تے ہݨ کرینے ہیں اینکوں پاݨی نال فل، تے ولا تہاکوں ݙکھینا کہ کس طرح ہی اے ایہو تھیندا ہے، مطلب سپرے ماری ویندی ہے دیہات دے وچ۔ تے اے ویور تہاݙے سامݨے میں اتھاں پڄ ڳیا، ریموٹ کوں رکھدے پئے ہیں اتھاں۔ تے ہݨ اے بھریندے ہیں اے ڈبہ پاݨی دا، اس طرح ڈبہ پاݨی دا۔ اے سٹیج ڳیا ڈبہ پاݨی دا۔ ہݨ سٹیندے ہیں سپرے، پہلے وی تہاکوں میں ݙکھائی ہے، ولا وی۔ تے اے ہے سپرے، تے ہݨ ݙو ڈھک۔ اے پتہ نہیں کتنا سی سی دا آندا۔ ݙو ڈھک سپرے دے تھی ڳئے تہاݙے سامݨے۔ تے ہݨ اے ٹینکی کوں کر گھندے ہیں جلدی جلدی فل، کیونکہ سپرے ہے سخت۔ تے ولا جل کے تہاکوں ݙکھیندے ہیں ویڈیو اڳوں۔ میں فل کر گھناں تے ول انشاءاللہ ولا ملدے ہیں۔ تے فائنلی اے میں فل کر گھدی، اے تہاݙے سامݨے پاݨی اتھ آ ڳئے۔ تے ایݙو اے کڑیاں وی نکتیاں کھڑیاں۔ تھوڑا تھوڑا پاݨی ایݙو وی سم ہے، کیونکہ میں فل کیتا نا، احتیاط فل نہیں کیتی، اوں وجہ کنے تھوڑا جی پاݨی ایݙے وی نکل ہے۔ تے ہݨ چیندے ہیں ایندا ڈھک، اے ڈھک آ ڳیا۔ آہستہ آہستہ، مطلب سدھا سدھا، تاکہ وٹیجے نہ ولا ولا۔ اے ڈھک آ ڳیا۔ تے ایݙوں میرے فائنل میں پہنچ ڳیا اپݨا ٹینکی پچھوں ٻدھ کے تے کیمرہ آن کر کے اپݨا جتھاں مارݨ لڳیا ہے اپݨی منزل دے اُتے، اتھاں مارݨے اساں بالکل سپرے، جیڑھی کہ میں تیار کیتی دا، لیکن بارش وی دی دعا کرو اڄ بارش نہ ہووے، کیونکہ میں سپرے مریندا ودا۔ تے میں ایݙوں ٹینکی آن کر گھناں، جیڑھے بٹن تہاکوں اس ٹائم ݙکھایا ہم نا، اے آن تھی ڳیا، اے آن تھی ڳیا، میں اے تہاݙے سامݨے۔ تے کیمرہ ݙوجھے ہتھ دے وچ۔ تے ہݨ اساں ودے ہیں سپرے کرݨ تہاݙے سامݨے۔ تے ٻہوں ہی آسان نہ ہے، ایندی زیادہ تر کئو وی ایندی زیادہ کائنی، کیونکہ بیٹری ہے نا، بیٹری مشینری چیز ہمیشہ بیٹری والی جا زیادہ کئو نہیں کریندی رہندی۔ اتھاں اے وݙے دے وچ تے میں نہیں پے سڳدا جھنجھݨ وچ۔ تے ایندے اتوں اتوں مرینے ہیں، ول ول ڄلدوں ایندی سائیڈ کنے، او بھی سائیڈ تے، تاکہ اچھی طرح ہر ایندے وچ نا پے ونڄے۔ تے ویور، ادھ گھنٹہ ملندری مارݨ دے بعد اے تھی ڳیا خالی۔ تے ول اینکوں ہیں ولا لہیندے تے اینکوں ہیں ولا بھریندے۔ کیمرہ فولڈ تے کیمرے کوں اتھاں کھڑا ݙیندے ہیں تے تہاکوں ݙکھیندے ہیں کہ ولا اے لہیندی کس طرح ہے۔ کیمرہ کھڑ ڳئے، میں اینکوں لہیندا پیاں۔ ول اتھوں تلوں جیڑھا ٹݨکیاں لے آن سے، او کھول گھدیاں تے اے رکھی ڳئے۔ تے ٻہوں ایزی ہے بنسبت او ٻیاں ٹینکیاں کنے۔ تقریباً 50 کلو دا اپݨا وزن ہوندے، 5 کلو اوندے وچ پاݨی آندے تے ڄٹ دی بنا نکل ویندی ہے۔ تے میں اے فل کر گھناں سپرے تے ولا انشاءاللہ ملدے ہیں تھوڑی بریک کے بعد۔ اللہ حافظ۔